جب مجھے ہوش آیا تو میں نے دیکھا کہ بہت بڑا حویل تھا، وہاں پر اور بھی لڑکیاں تھیں۔ میں نے کہا، میں کہاں ہوں؟ انہوں نے کہا، بس اب تم یہیں رہو گی ساری زندگی، پیچھے ماضی کو بھول جاؤ۔ میں روتی چیختی رہی۔ انہوں نے یہ بتایا کہ یہاں پر جو لڑکیاں فروخت شدہ ہوتے ہیں، آگے ان کو فروخت کر دیا جاتا ہے۔ پولیس نے جب نذر کچھیلے سے لڑکی کو برآمد کیا، ہمارے ذرائع بتاتے ہیں جو نذر کچھیلا نامی بندہ ہے، وہ لڑکیوں کو خرید کرتا ہے، آگے کراچی، اسلام آباد، لاہور، بڑی بڑی ہوٹلوں پر فروخت کر دیتا ہے۔ بعض کو غیر ممالک بھی فروخت کیا جاتا ہے۔ اور وہ لڑکیاں جو کنواریاں ہوتی ہیں، ان میں سے وہ بھی لڑکیاں ہیں جن کے والدین اپنی بچیوں کو فروخت کرتے ہیں۔ یہ اتنا مافیا، بہت بڑا مافیا ہے۔ اور درخواست جمال میں یہ بندہ اس طرح کا کام کر رہا ہے۔ میں آر پی او ڈیرہ غازی خان اور ڈی پی او سے گزارش کروں گا کہ جو لڑکیاں اغوا ہو گئیں، جو یہ فروخت کرتا ہے، اس سے وہ بازیاب کرائی جائیں اور اس کے خلاف ایکشن لیا جائے، کیونکہ اب لڑکی کا، اس کا بھی بیان لیا جائے جو لڑکی کہتی ہے کہ میں نذر کچھیلے کے پاس تھی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اڄ دی کہاݨی نال حاضر تھی ڳیاں۔ اے ہک سانحہ ہے۔ حقیقت آلی ڳالھ ہے کہ ساݙا ڈیرہ غازی خان تاں پر امن تے ٻہوں ہی محبت کرݨ آلا علاقہ ہے، تے لڳ ایکوں کہیں دی نظر ڳئی ہے۔ اڳے تاں اتھاں قتل و غارت ہی ہے، تہاݙے سامݨے ہے۔ موٹر سائیکلاں دی جیڑھی سنیچنگ تھیندی پئی ہے، او وی تہاݙے سامݨے ہے۔ لیکن جیڑھا ہݨ کم شروع تھی ڳیا نا، اے انتہائی غلط تے خطرناک ہے۔ جی دوستو، کجھ ݙیہاڑے پہلے چوکی لاری اݙے دے وچ ہک عورت آ کے تے مقدمہ درج کرویندی ہے، 13/24۔ اس عورت دا ناں ہے ساجدہ بی بی۔ او آ کے درخواست ݙیندی ہے پہلے کہ میݙی ٻچی اغوا تھی ڳئی ہے۔ اتھاں عرفان ناں دا ہک اے ایس I ہئی، اس بڑا تعاون کیتا ہے، اس عورت دے نال اسے ٹائم ٹرے۔ تاں جیڑھے پتہ پیرا کیتا نے، پل ڈاٹ دے اتے ہک بندہ کالا کباڑی، بھی اس دے گھر اس ٻچی کوں ݙٹھا ڳیا۔ کالا جیڑھا کباڑی ہے، اس دی بھتریجی ہے عاصمہ۔ اوندے نال ساجدہ بی بی the جیڑھی دھی ہئی، اے قرآن کٹھے پڑھدیاں ہن۔ اتھاں پولیس والے جیڑھے ڳئن تاں اڳوں عاصمہ وی کون ہئی تے ساجدہ بی بی the جیڑھی بیٹی ہئی، او وی کون ہئی۔ عاصمہ دے بھرا آکھے کہ میں جیڑھے آندی ہے، میں اوکوں گھن کے آندا پیاں تھاݨے تے۔ اے واپس آ ڳئے۔ اس توں بعد عاصمہ کوں اس دا بھرا گھن کے آندا ہے تھاݨے تے۔ جیڑھے پولیس والے تفتیش کریندن تاں او جیڑھی عاصمہ ہئی، اس آکھیا او میݙی دوست ہئی تے میں اس کوں اڳاں درخواست جمال، ہک بندہ ہے درخواست جمال دا نذر کچھیلا، اوندے کول میں اوکوں فروخت کر آئی ہاں۔ عرفان اے ایس I, ماشاءاللہ، اللہ پاک اوکوں سلامت رکھے، فوراً ایکشن گھدس، اتھوں لڑکی کوں برآمد کیتس۔ ساجدہ دی جیڑھی بیٹی ہئی، جیکوں عاصمہ ویچ آئی ہئی۔ او جیڑھے اے اس بیان ݙتا ہے کہ بھی میں گھر ٻیٹھی ہامی، میݙی والدہ ڈاکٹر کول ڳئی ودی ہئی دوائی گھنݨ۔ عاصمہ میݙے گھر آئی ہے، عاصمہ میکوں آکھے بھئی میں ہک عورت کول پیسے گھنݨے ہن تے میکوں عورت پیسے نہیں ݙیندی، ذلیل کیتی کھڑی ہے تے ایہا رکشے تے ویندے ہیں، پیسے گھن کے آندے پئے ہیں۔ بھئی میں اوندے نال پڑھدی ہامی، او قرآن مجید ہکی جاہ تے پڑھدے ہاسے، میں اوندے نال لڳی ڳئی ہاں۔ رکشے دے وچ ٻیٹھے ہیں، اللہ بہتر ڄاݨدے بھئی میں نال کے کیتس، میں بے ہوش تھی ڳئی ہاں۔ جیڑھے میکوں ہوش آئے تے میں ہک وݙے سارے حویل دے وچ ہامی، اتھاں میکوں اغوا کیتا ڳیا ہئی تے اتھاں ٻئیاں لڑکیاں وی ہن جیڑھیاں کوں اے اڳاں فروخت کریندن۔ کجھ کراچی وغیرہ فروخت کریندن تے کجھ اتھاں۔ تے ٻہوں وݙا ہک گینگ ہے۔ لڑکی جیڑھا اے بیان ݙتا ہے۔ ہݨ اے ہک انتہائی خطرناک صورتحال ہے جیڑھا اس ٻچی بیان ݙتا ہے۔ شاید تساں ݙٹھا ہووے کہ ایکوں، اس سٹوری کوں سب توں پہلے ملک شاہد اعوان دنیا نیوز آلے اس کہاݨی کوں بریک کیتا ہے۔ پوری تفصیل اس وی ݙسی ہے، ایہا جیڑھی میں تہاکوں ݙسیندا پیاں۔ تے دوستو، ایہہ چیز کوں روکݨا چاہیدا ہے۔ ایجھے بندے کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ جیڑھا وی نذر کچھیلے کوں ڄاݨدا ہے، اوندے کردار توں واقف ہے، انہاں کوں سامݨے آوݨا چاہیدا ہے۔ اس چیز کوں روکݨا چاہیدا ہے۔ دھیاں بھیݨیں ہر کہیں دیاں سانجھیاں ہوندیاں۔ اڄ اے نہ ݙیکھو کہ فلاں دی ٻچی ہے۔ خدا نخواستہ، خدا نخواستہ اگر اساں ایں بھا کوں نہ روکاں تاں اے بھا، اے اڳ ساݙے گھراں تک پہنچ ویسی۔ اس بھا کوں اتھائیں ٻجھاوݨا چاہیدا ہے۔ جیڑھے دوست اگر اوکوں ڄاݨدن، سامݨے آون۔ باقی ایجھے جیڑھے لوگ ہوندن، خطرناک ہوندن، اکثر بندے گواہی ݙیوݨ واسطے وی سامݨے نہیں آندے۔ تے اساں اداراں کوں، R P O, C P O, D P او، انہاں ساراں کوں ساݙی ریکویسٹ ہے کہ اس بندے کوں اریسٹ کیتا ونڄے تے جیڑھیاں ٻئیاں لڑکیاں دی نشاندہی کیتی ڳئی ہے، انہاں لڑکیاں کوں برآمد کیتا ونڄے، اپݨے والدین نال انہاں کوں ملایا ونڄے۔ اے ہک انتہائی مکروہ ترین دھندا ہے۔ اللہ پاک ہر کسے دیاں بیٹیاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ انتہائی افسوس لڳا ہے اس واقعے دا۔ تے اللہ پاک ایجھے کرداراں کوں کیفر کردار تک پہنچاوے۔ اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨاوے۔ تے جیڑھیاں ساریاں ٻچیاں اوندی قید وچ ہن، اللہ پاک انہاں کوں رہائی عطا فرماوے تے اللہ پاک اپݨے والدین نال انہاں کوں ملاوے۔ تے اللہ پاک ہر مسلمان دی عزت تے آبرو اللہ پاک محفوظ رکھے۔ جی دوستو، اے ویڈیو ہئی اڄ دی۔ کل وت انشاءاللہ کہ نویں ویڈیو نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔